ایں بندے کوں ݙسا ݙیو جیڑھا میݙے کنے ݙردا ودا ہوندے۔ کالی رات ہووے، کالی رات اچ کالا پہاڑ ہووے، بندے دی اکھ کائنی ݙیہدی پئی ہوندی، لیکن ول وی میݙے کنے ݙردا پیا ہوندے۔ اللہ آہدے جیڑھا بندہ میݙے کنے ݙرے، پہلا فائدہ اے کہ میݙی محبت ایندے نال ہوندی ہے۔ یا اللہ ول کیا تھیسی؟ اللہ آہدے جیڑھا ݙردا ودا ہووے، میݙا ݙوجھا فضل ہے۔ یا اللہ کیڑھا ہے؟ اللہ آہدے واتقوا اللہ واعلموا ان اللہ مع المتقین۔ جیڑھا جیڑھا بندہ میݙے کنے ݙر ڳئے، ناپ تول اچ کمی کرݨ کنے پہلے ݙر ڳئے، لوکیں دے مال اچ خیانت کرݨ کنے پہلے ݙر ڳئے، ساݙی شریعت دیاں دھجیاں اُݙاوݨ کنے پہلے ساݙے کنے ݙر ڳئے۔ اللہ آہدے جیڑھا جیڑھا ݙر ڳئے، پہلا فائدہ اے کہ ساݙی محبت اوندے نال ہوندی ہے، تے ݙوجھا فائدہ اے، اللہ آہدے چھڑی محبت کیا کریسی؟ ایکوں ونڄ کے میں اللہ دا سنیہا ݙیو، اگر ساݙے کنے ݙردا ودیں تے اساں ہر لحظے اچ تیݙے نال نال ہیں۔ ٹرسیں تے اساں تیݙے نال، ٻہسیں تے اساں تیݙے نال، سمݨ لڳسیں تے اساں تیݙے نال، کاروبار کریسیں تے اساں تیݙے نال، سڄو وی اساں تیݙے نال، کھٻو وی اساں تیݙے نال، اڳوں وی اساں تیݙے نال، پچھوں وی اساں تیݙے نال۔ تیݙو بندوخاں تڑیجݨ آلیاں دے رخ اساں پھیرݨن، تے تیݙو شیطان دے رخ وی اساں وٹاوݨن، تے تیݙی کنڈ کائنا لڳݨ ݙیسوں۔ اللہ آہدے ہک واری ݙر تاں سہی میݙے کنے، میݙا وعدہ ہے تیݙے نال، میں اللہ پاک تیݙے نال نال رہساں۔ شیطان دا حملہ کائنا تھیوݨ ݙیساں، ݙکھیں تکلیفیں کنے بچائی رہساں، شرمندگی رسوائی کنے بچائی رہساں، ہر کہیں دی محتاجی کنے بچائی رہساں، ہر ٹینشن تے پریشانی کنے بچائی رہساں۔ سورۃ البقرہ ہے، اللہ آہدے واتقوا اللہ واعلموا ان اللہ مع المتقین۔ اللہ آہدے جیڑھا جیڑھا ساݙے کنے ݙر ڳیا، اوندا پہلا فائدہ اے اساں اوندے نال محبت کریندے ہیں، ݙوجھا فائدہ اے کہ اساں اوندے نال نال رہندے ہیں۔ محبت وی نصیب تھی ڳئی، اللہ دا ساتھ وی نصیب تھی ڳیا۔ ٻیا کیا چاہیدا ہے تہاکوں؟ ٻیا کیا چاہیدا ہے؟ ہر او ایم این اے تے ایم پی اے دی تعریف کریندے ہیں، جیڑھا ݙکھے سکھے ٹائم ساݙے نال کھڑا ہووے، جیڑھا تعزیت تے جنازے تے آیا کھڑا ہووے۔ اساں آہدے ہیں مردے مر سڳدے ہیں، ووٹ ہیں خان کوں ݙیسوں کیونکہ ساݙے ابے دے جنازے تے آیا، کنڈ سنڄاݨی ہاسی ساݙے نال آیا کھڑا۔ اللہ آہدے عام بندہ تہاݙے ݙکھ سکھ اچ ہووے، تساں اوندی تعریف کریندے نہیں وے تھکدے۔ کیا یاد کریسو، اگر میݙے کنے ݙردے رہسو، میں تہاکوں کلھا کائنا چھوڑیساں، ہر حال اچ میں اللہ تہاݙے نال ہوساں۔ ٻیا کیا چاہیدا؟ کلھے کائنا ودے ہوسو، میں اللہ تہاݙے نال ہوساں۔ اور اللہ دی قسم ہے، کئی دفعہ ݙٹھے سے، ایویں لڳدا جیویں اللہ نال ہووے، ایویں لڳدے جیویں اللہ۔ وݙیاں وݙیاں گاݙیاں کلچاں کھنجاں ݙٹھن سے، گاݙیاں دا کچومر بݨ ویندے، بندے دا وال ہی ننگا نہیں ہوندا۔ اللہ کیا وجہ ہے؟ اللہ آہدے اساں نال ہاسے، پرلے پکڑ کے ٻلدے بھا دے چیخے چ پا ݙتا ہا جناب ابراہیم علیہ السلام کوں۔ اللہ آہدے بھڑکدی بھا اچ ہک وال ہی نہیں سے سڑݨ ݙتا۔ یا اللہ وجہ کیا؟ اللہ آہدے اساں نال ہاسے۔ نہیں سمجھ آئی؟ اساں نال ہاسے۔ جیڑھے ویلے بندہ ساݙے کنے ݙر ونڄے، اساں ول اوکوں شرمندہ نہیں تھیوݨ ݙیندے، کلھا نہیں چھوڑیندے، کنڈ تھپیندے ہیں اوندی۔ ساݙا بھلا کون مقابلہ کر سڳدے؟ وݙی وݙی فائرنگ وچوں وی بچا گھندے ہیں۔ ایویں بچیندے ہیں جیویں لوئے ہوئے اٹے وچوں بندہ وال کڈھ گھنے، پتہ نہیں لڳدا۔ اللہ آہدے ݙکھیں تکلیفیں کے بچیساں، شرط اے، اے دل تیݙا جیڑھا بݨایا ہم، کبوتر دی محبت واسطے کائنا بݨایا ہم۔ اے جیڑھا تیݙا دل بݨایا ہم، ایندے وچ زمین تے فصلیں دا پیار پاوݨ واسطے دل کائنا بݨایا ہم۔ یا اللہ، اے دل کت واسطے بݨائی؟ اللہ آہدے اکھ بݨائی ہم ݙیکھݨ واسطے، کن بݨائے می سݨݨ واسطے، زبان بݨائی ہم ٻولݨ واسطے، ہتھ بݨائے می حرکت واسطے، پیر بݨائے می چلݨ واسطے۔ اللہ آہدے دل بݨائے می تاکہ ایں دل والے کوٹھے وچ ساݙا ݙر رہا چھوڑ، ساݙا ݙر وسا چھوڑ۔ اللہ آہدے کم توں چا کر، محبت وی ساݙی تیݙے نال ہے تے اساݙا ساتھ وی تیݙے نال ہے۔ کیسے سمجھ آندی پئی؟ قرآن سݨاواں یا تھک آیو؟ کتی آیتاں سݨائی ٻیٹھاں؟ ݙو۔ ٻولو، ٻولو۔ جیڑھا بندہ اللہ کے ݙر ڳئے، جیڑھا بندہ اللہ کے ݙر ڳئے، پہلا فضل تے پہلی رحمت ہے کہ اللہ اوندے نال محبت کرے، تے ݙوجھا فضل ہے کہ اللہ اوندے نال ہووے۔ تے تریجھا سݨ ذرا، اللہ فرمیندے، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ آہدے محبت وی اوندے نال، ساݙا ساتھ وی اوندے نال۔ تے نمبر ترائے، جیڑھا جیڑھا بندہ ساݙے کے ݙردا ودا ہووے، اساں ول کیا کریندے؟ اوندے سر تے عزت دی پڳ وی رکھ چھوڑیندے، اپݨے وی منی پئے ہوندن تے پرائیں کے وی منوا چھوڑیندے۔ عزت وی ݙیندے ہوں۔ جیڑھا ساݙے کے ݙرے، اوندی ہر کوئی عزت کریندا ودا ہوندے۔ جیڑھے پیو کوں ݙیکھ کے پتر رستہ وٹاوے، سمجھاہے ساݙے کے ݙریا کݙاہیں نہیں۔ جیڑھے بھرا کوں ݙیکھ کے بھرا راہ وٹاوے، سمجھو اے ساݙے ݙرݨ والے بندے دی ہک نشانی اے وی، اساں اوکوں عزت عطا کر ݙیندے۔ ذلیل بندہ سمجھو ساݙے کے ݙریا نہیں۔ پہلا فضل اے کریندے محبت نال، ݙوجھا فضل اے کریندے ساتھ نال، تے تریجھا فضل اے کریندے عزت عطا کر ݙیندے۔ جیڑھا ݙر ونڄے، ٻیا کیا چاہیدا ہے بھائی جان، ݙسو؟ ساری زندگی او عزت دا تے جھیڑا ہے۔ اللہ آہدے آؤ میݙے کے ݙرو، میں تہاکوں عزت عطا کر ݙیساں۔ کتی فائدے تھی ڳئے؟ قرآن سݨنا چاہندے ہو نا؟ سݨنا چاہندے ہو نا؟ اللہ تعالیٰ فرمیندے، پہلا فائدہ ہے، پہلا فائدہ ہے، جیڑھا بندہ ساݙے کے ݙر، میں واقعات دی طرف حالی نہیں ویندا پیا، انشاءاللہ کوئی ہک ادھی ڳالھ ضرور ݙسیساں سہی، لیکن پہلے قرآن سݨ کے اپݨا ایمان تازہ کرو۔ کوئی رٹی رٹائی تقریر نہیں، کوئی دائیں بائیں نہیں۔ جیڑھا بزرگ بھرا توجہ اچ ہے، اوکوں ضرور فائدہ تھیسی۔ قرآن پڑھیندا پیا ہووے تے ایمان نہ ودھے، تھی نہیں سڳدا۔ اللہ تعالیٰ دی ہک پہلے قرآن دی آیت پڑھی ہم۔ اللہ آہدے جیڑھا میݙے کے ݙر ونڄے، میݙی محبت اوندے نال۔ تے ݙوجھا فائدہ ہے، جیڑھا میݙے کے ݙر ونڄے، اللہ آہدے میݙا ساتھ اوندے نال۔ تے نمبر ترائے، جیڑھا میݙے کے ݙر ونڄے، اللہ آہدے اساں اوکوں عزت عطا کر ݙیندے ہیں۔ آ تیرے سامݨے قرآن دی چوتھی آیت پیا پڑھداں تے چوتھا فائدہ پیا ݙسینداں۔ سورت دا ناں سورت طلاق ہے۔ اللہ آہدے جیڑھا بندہ ساݙے کے ݙر ونڄے، اساں کیڑھے کیڑھے فضل کریندے ہیں۔ ومن یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب ومن یتق اللہ یجعل لہ من امرہ یسرا۔ اللہ فرمیندے، جیڑھا جیڑھا بندہ ساݙے کے ݙر ونڄے، اوندے اتے اے فضل کریندے ہیں۔ چوتھا فضل اے تھیندے، یجعل لہ مخرجا، سارے رستے اوندے بند ہو ویندن۔ ݙرݨ والے بندے دے اساں رستے کھول ݙیندے ہیں۔ آہدے مولوی صاحب، بڑا زور لائم، شناختی کارڈ نہیں بݨ سڳدا۔ دفتر ڳیاں، گودے کوں ملیاں، افسر کوں ملیاں، دھکے کھادم۔ اللہ آہدے اینجھے رکے ہوئے کم جتھوں ہر پاسوں جواب مل ڳیا ہووے، اساں اوندے حل کرویندے ہیں جیڑھا ساݙے کے ݙر ونڄے۔ نہیں سمجھ آئی؟ قرآن آہدے سارے ڈاکٹریں لا علاج کر ݙتے، اللہ آہدے اساں شفا ݙیندے ہیں۔ ہر پاسے پاسے ترلا کیتے سئیں، روزگار نہیں بݨیا۔ 20 سال تھی ڳئن سعودیہ دے ویزے گھن گھن کے دھکے کھاندا رہ ڳئے، مسئلے حل نہیں ہوئے۔ دبئی لڳا ڳئے، مسئلے حل نہیں ہوئے۔ جیوں جیوں ویندا ڳئے، اونویں اونویں مشکلات ودھدیاں ڳئن۔ اللہ آہدے سارے رستے جتھوں بند تھی ڳئے ہوئن، تیݙا رستہ اوں ویلے کھلسی جیڑھے ویلے اپݨے دل وچ ساݙا ݙر پیدا چا کریسیں۔ ہک واری ݙر ونڄ، تیݙے گھر ٻیٹھے اساں رستے آسان کر ݙیوݨن۔ جیڑھا ساݙے کے ݙر ونڄے، اساں اوندیاں مشکلاں آسان کر ݙیندے ہیں۔ اے چوتھا فائدہ ہی وی۔ پنجویں فائدے تے غور کر۔ اللہ آہدے، وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ اللہ آہدے جیڑھا بندہ بے روزگار ہووے، اوکوں چاہیدا ہے ساݙا ݙر پیدا چا کرے، ساݙا وعدہ ہے اتھوں اتھوں رزق عطا کر ݙیساں، جتھوں جتھوں ایندے وہم و گمان اچ کائنا ہوسی۔ کیا کمال ہے میݙے رب دا، کیا کمال ہے۔ او جتھوں تیݙے گمان اچ کائنا ہوسی، بند کمرہ ہے، معصوم مریم ٻیٹھی ہوئی ہے۔ حضرت بابا زکریا علیہ السلام نے ٻاہر تالا لایا ہویا ہے۔ سویر دے ٻاہر لڳے ڳئن، شام دے قریب خیال ہے معصوم کوں کھاوݨ پیوݨ دی کشے کائنا ݙتی ہم۔ چھوٹی ٻال ہے، متاں بکھ کنے اوندی طبیعت علیل تھی ڳئی ہووے۔ درکدے ہوئے آئن، تالا کھولے نے، دروازہ کھولے نے۔ اللہ دا قرآن گواہی ݙیندے، حضرت زکریا پیغمبر ݙٹھے، مریم بی بی ادھ اچ ٻیٹھی ہوئی ہے، سڄے کھٻے اوندے آسے پاسے موسم والے وی میوے تے پھل تے فروٹ ہن، تے ایسے فروٹ وی ہن جنہاں دا موسم وی کائنی۔ یا مریم، جی بابا زکریا، أنیٰ لک ھٰذا، اے کون لے ڳئے؟ تالے دی چابی ساݙے کے، روشن دان دا انتظام وی کائنی، کھڑکی دا انتظام وی کائنی، دیوار کوں سندھ وی کائنی لڳا پیا، ڳلا وی کائنی نکھتا پیا۔ ݙسا تیکوں کون ݙے ڳئے؟ اللہ آہدے مریم نے جواب ݙتے، قالت ھو من عند اللہ۔ اے بابا زکریا، پریشان تھیوݨ دی لوڑ نہیں، میں چھوٹی ضرور ہاں عمر اچ، لیکن میکوں اتنا یقین ہے، جیڑھا عرشاں والے رب کے ݙر ونڄے، اللہ روزی اوں ویلے ݙیندے، جیڑھے ویلے ساریاں دیواراں کھڑیاں تھی چکے ہوون، سارے پاسوں تالے لڳ چکے ہوون، ہر پاسوں دروازے بند تھی چکے ہوون۔ سوتریں وی جواب چا ݙتا، مساتیں وی جواب چا ݙتا، ملیریں وی جواب چا ݙتا، بھراویں وی جواب چا ݙتا۔ صحت وی کاڈھا نہیں پئی کڈھدی، زور وی وݙا رہسی، ول وی رزق اچ کمی آ ڳئی ہے۔ اللہ آہدے میں اللہ بند تالے تروڑ کے، دیواراں بند کھول کے، تیکوں روزی موسم دا وی ݙیساں، بغیر موسم دا وی ݙیساں۔ شرط ہے اگر توں اپݨے دل وچ ساݙا ݙر رہاویں چا، ساݙا وعدہ ہے، وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ اللہ آہدے ݙرݨ تیݙی ذمہ داری ہے، بغیر سوچے سمجھے تے بغیر وہم و گمان دے تیݙی جھولی ٹکر تے روزی کے بھر ݙیوݨ ساݙی ذمہ داری ہے۔ ٻیا کیا چاہیدا ہے؟ دبئی دے ویزے گھن اپݨے سارے پتریں دے، یاد رکھیں، اے ولور دی مسجد ہے، اڄ دی تاریخ یاد رکھ، ہو سڳدے زندگی وفا کرے نہ کرے، سارا ٹبر غیر ملک ریال تے درہم ودا کماوے، اگر اللہ دا ݙر نہ ہووے، اللہ روزی نہیں ݙیندا۔ اتھائیں کھڑے رہو، رکشہ پھٹا چا گھنو، فروٹیں دی ریڑھی لاؤ چا، چھوٹا موٹا کاروبار کرو چا، پر دل وچ اللہ دا ݙر وی نال نال رکھو چا۔ اللہ آہدے جتھوں جتھوں تہاکوں گمان کائنا ہوسی، اتھوں اتھوں میں اللہ روزی دیاں نہراں جاری کر ݙیساں۔ روزی اوں ویلے آندے جیڑھے ویلے اللہ دا ݙر آوے۔ اللہ مشکلات اوں ویلے آسان کریندے جیڑھے ویلے اللہ دا ݙر آوے۔ اللہ عزت دے تاج اوں ویلے پویندے جیڑھے ویلے اللہ دا ݙر آوے۔ اللہ ساتھ اوں ویلے ݙیندے جیڑھے ویلے اللہ دا ݙر آوے۔ تے اللہ پاک محبت اوں ویلے کریندے جیڑھے ویلے اللہ دا ݙر آوے۔ اے پنج فائدے تھی ڳئے نی۔ چھیویں فائدے تے غور کر۔ اللہ آہدے، ومن یتق اللہ یجعل لہ من امرہ یسرا۔ اللہ آہدے جیڑھا بندہ ساݙے کے ݙر ونڄے، اساں اوندا ہر مسئلہ آسان کر ݙیندے۔ سارے کوٹھے کوں تالے لڳے ہوئے ہن، ہر دروازہ بند ہے، 5 5 کلو دے وݙے وݙے جندرے لڳے ہوئے ہن۔ تے تالا مار کے چابی اپݨے ہتھ اچ ہے۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست دروازے کے زیادہ تعداد ہے۔ اللہ آہدے ساݙا ہک بندہ کھڑا ہویا ہے تے اوکوں برائی دی دعوت ݙیوݨ والی او عورت جیکوں اپݨے حسن تے ناز آ، تے آہدی کھڑی ہے، ادھر ساݙو ݙیکھو آ، تے اے ساݙا بندہ جیڑھا دنیا دے ادھے حسن دا مالک آ، جیندا ناں حضرت یوسف آ، اے زلیخا دے سامݨے کھڑ کے کھڑا آہدا، اگر میں یوسف دے دل وچ اللہ دا ݙر رادھا ہویا کائنا ہووے ہا، ہو سڳدے میں تیݙو ݙیکھݨ گوارا چا کراں۔ ہݨ میݙے دل وچ وسݨ والا ݙر تیݙو ݙیکھݨ نہیں۔ اللہ، یوسف، زلیخا سݙیندی رہ ڳئی ہے، لیکن یوسف نے ݙیکھݨ گوارا نہیں کیتا۔ آخر ہتھ پاوݨ دی جرات کیتی ہے زلیخا نے۔ اے وݙور والیو، اگر ساݙے ݙرݨ والے تے وقت دی طاقت وی ہتھ پاوے، اساں ول اوندے رستے کیویں آسان کریندے ہیں، تیکوں دلیل قرآن سݨیندے ہیں۔ بھاویں ساری دنیا ساݙے ݙرݨ والے بندے تے حملہ آور ہووے، کوئی کیویں ڳالھیں پیا کریندا ہووے، کوئی کیویں ڳالھیں پیا کریندا ہووے، اساں کیویں رستے بݨیندے ہیں، اے تیکوں قرآن اچ ݙسیندے ہیں۔ یوسف دے دل وچ اللہ دا ݙر، ایویں پچھتے تھی کے بھڄݨ لڳ ڳئے۔ اڳوں دروازے بند ہن، تالے لڳے ہوئے ہن، پچھوں زلیخا آئی کھڑی ہے تے کھل کھل کے آہدی کھڑی ہے، یوسف آ، تالے کوݨ کھلیسی؟ بھلا میݙے شر کے کیویں بچسیں؟ اللہ پاکا، توں آہدا ہیں جیڑھا میݙے کے ݙرے، میں رستے آسان کرݨے۔ اللہ، تالے لاوݨ دی وی جرات رکھ سڳدیں، تالے کھولݨ دی وی جرات رکھ سڳدیں۔ اللہ رحمت کرے ہا۔ اللہ آہدے، اے میرا یوسف آ، جی پروردگار، تیݙے دل والے کوٹھے وچ ساݙا ݙر آ، اساں تیݙے واسطے بند تالے تروڑ کے رستے کھول ݙیوݨے، تاکہ وݙور آلیں کوں پتہ لڳے، بعد اچ آوݨ آلیں کوں پتہ لڳے۔ جیڑھا ݙر ونڄے اوکوں تالے وی نہیں روک سڳدے، جیڑھا ݙر ونڄے اوکوں جندرے وی نہیں روک سڳدے، جیڑھا ݙر ونڄے اوکوں وقت دیاں طاقتاں وی نہیں روک سڳدیاں، جیڑھا ݙر ونڄے اوکوں دنیا دے اسلحے وی نہیں روک سڳدے، جیڑھا ݙر ونڄے اوکوں دنیا دیاں حکومتاں وی نہیں روک سڳدیاں۔ یا اللہ کیا کراں؟ اللہ آہدے، یوسف، تالے کوں ہتھ لا کے چھکݨ تیݙا کم اے، تالے ہک پاسے سٹ کے دروازے کھول ݙیوݨ ساݙا کم اے۔ تے اساں کائنات آلیں کوں ݙسݨا چاہندے ہیں۔ حضرت یوسف نے دروازے کوں ہتھ لایا، اوئے ݙرݨ والا بندہ، جیڑھے جیڑھے ویلے ہتھ لاوے ہا، اللہ چابی دے بغیر تالے کوں کھول ݙیوے ہا۔ جتھاں ہتھ لیندا ڳئے، دروازہ کھلدا ڳئے۔ اللہ آہدے، اساں سارے رستے آسان کر ݙتے ہن۔ وجہ کیا ہے؟ کیونکہ اللہ دا ݙر۔ اللہ آہدے، جیڑھا اپݨے دل اچ ݙر پیدا کرے، اساں مشکلیں وچوں نجات ݙیندے ہیں، اساں رستے آسان کر ݙیندے ہیں۔ ومن یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب ومن یتق اللہ یجعل لہ من امرہ یسرا۔ اللہ آہدے، پہلا فائدہ۔ ساݙی محبت تیݙے نال ہے جے ݙر ونڄیں۔ ݙوجھا فائدہ، اساݙا ساتھ تیݙے نال ہے جے ݙر ونڄیں۔ تریجھا فائدہ، اساݙے ولوں عزت تیݙے نال ہے جے ݙر ونڄیں۔ چوتھا فائدہ، ہر تیݙی مشکل آسان ہوسی جے ساݙے کے ݙر ونڄیں۔ تے پنجواں فائدہ، تے اساں روزی بے بہا عطا کر ݙیسوں جے ساݙے کے ݙر ونڄیں۔ اللہ قرآن چ آہدے، ݙرݨ تیݙی ذمہ داری ہے، تیݙے سارے اوکھے کم سوکھے کر ݙیوݨ ساݙی ذمہ داری۔ ایندا مطلب ہے ہر فضل دی ابتدا اللہ دا ݙر، ہر رحمت دی ابتدا۔ قرآن گواہی ݙیندے، ہک قوم گزری ہے، اوندے اتے اللہ سئیں عذاب تیار کر ݙتا ہا۔ آسمان نیلا کالا تھی چکا ہا۔ وݙیریاں ݙٹھے، اے تے آسمان دی رنگت وٹیج ڳئی۔ ساریاں صلاح کیتی ہے، سݨی ودے ہیں، نوح علیہ السلام دی قوم تے جلے عذاب آیا ہا، ایویں آسمان دا رنگ وٹیا ہا۔ اوئے مصیبتاں، لڳدا ایویں ساݙے اتے وی اللہ قہر نازل کرݨ والا ہے۔ اللہ ول کیا تھیا؟ اللہ دے سورہ یونس پڑھو۔ سارا ٹبر ایویں درکے بھڄے چٹیل میدان وچ آ ڳئے تے روندے ودے ہن تے ساݙے کے ݙردے ودے ہن۔ ساݙے کے ݙرین۔ اللہ تیرا فیصلہ تھی ڳیا، اللہ دے تھی ڳیا۔ عذاب بھی تیار تھی ڳیا، اللہ دے تھی ڳیا۔ آسمان دی رنگت بھی تبدیل کر چھوڑی ابھی، اللہ دے کر چھوڑی ابھی۔ یا اللہ ول کیا تھیا؟ اللہ دے بچ ڳئے ہن۔ ہیں؟ جیا۔ کیویں؟ اللہ دے میں عذاب بھی ٹال ݙتا، آسمان صاف کر ݙتا۔ کیوں؟ اللہ دے اوندی وجہ اے ہئی، سارے وݙے چھوٹے میݙے کے ݙر کے میݙے سامݨے رووݨ لڳ ڳئے۔ تے میں وݙا خوش تھینا اوں بندے نال جیڑھا ساݙے کے ݙر ونڄے۔ اے ساری قوم ہے۔ حافظ ابن کثیر رحمہ اللہ نے لکھے، 1,20,000 کے اتے تعداد آئی حضرت یونس علیہ السلام دی قوم دی۔ سارے دے سارے روندے پئن، دھاڑ پٹکار آئی، ہر پاسے رووݨ دا سیلاب آ، تے رو کے پئے آہدن، اللہ ݙر ڳئے، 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 اللہ ݙر ڳئے۔ اساں او تئیں نہیں اٹھدے جے تئیں ساکوں معاف نہ کریں۔ اللہ جے میں ول کیا کیتا؟ میں اللہ اوندے نال بڑا پیار کرنا جیڑھا میݙے کے ݙر ونڄے۔ ساری قوم ݙر ڳئی ہے، میں اللہ نے ایمان بھی نصیب کر ݙتا تے میں اللہ نے عذاب بھی ختم کر ݙتا۔ ہاں جی۔ چلو، 10، 15 منٹ بھی مزید سݨا ݙیندے ہیں، نماز بھی ولا پڑھسو یا اللہ دا ݙر ڄاݨے تے مینجی ڄاݨے۔ ہیں؟ بندے کولوں پچھے ہاسے بھئی جمعے دی نماز پڑھی آوی؟ او آہدے چک ڳیاں۔ میں کہ کیویں؟ آہدے مسجد وچ ڳیاں، جماعت دے ٹائم صف وچ کھڑا میں۔ مولوی صاحب جماعت کراوݨ کے پہلے آکھے اپݨے اپݨے موبائل فون بند کر گھنو۔ میں کہ ول ایندا نماز نہ ہووݨ نال کیا تعلق ہے؟ اوں آکھے میں ول موبائل فون بند کرݨ لڳا۔ تاں میں کہ ول ٹھیک ہے، اوں آکھے اصل موبائل گھر پیا، میں اݙائیں ٹر ڳیاں، ول آیا نماز تھی ڳئی۔ یعنی موبائل بند کرݨ ٹر پیا۔ تساں جیلے تقریر مکاؤ، تساں آکھو مولوی صاحب توں نماز پڑھ ڳئیں، وت اساں ذرا تھئے آؤں۔ کئی میݙے بھرا ہن، جلسے دے بعد نماز دے دوران خیرات کے پہلے ہک ادھا سوٹا لیندن ٻاہر ٹر کے۔ کئی ملین۔ ایویں ونڄوں، جلسہ مکا کے نکلوں تے کھڑے ہوندن۔ او آہدن کیا ہو یار، ہاں ماندا تے پتہ ہے سرو، نہ پچھ حال، بجدے نہ سے۔ کنہائیں لوکیں دی تاں پارٹی نہیں آندی نا، جے تئیں سگریٹ نہ پیے۔ ٹینشن ہے انہیں۔ ٻاہر ڳیا، ایویں ٹر پھر کیتا ذرا، سوٹے شوٹے لائے، ولا ول آیا۔ او بھائیو، او میرے بھائیو، اللہ دی قسم ہے، زندگی دا کوئی پتہ نہیں۔ صحیح معنی مسلمان بݨو نا، اللہ سارے مسئلے حل کر ݙے۔ سارے مسئلے۔ کیا کرݨا چاہیدا ہے؟ ݙر۔ کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو۔ جیڑھا بندہ اپݨے دل وچ اللہ دا ݙر پیدا کرے، ہݨ میݙے ہک میں بات مکاواں، چلو بزرگیں حکم کیتے، ہک ادھی بات۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، پہلے دور دا ہک بندہ جیڑھے ویلے اوندی زندگی مکی ہے، او مرݨ لڳے تے اپݨے سارے پتریں کوں سݙیے سی، آکھے سی، اوئے میرے پترو، جی ابا جی۔ آکھݨ لڳے، موت میݙے سامݨے نظردی کھڑی ہے۔ مرݨ والے بندے کوں پتہ لڳ ویندے۔ ہک صحابی دی روح پرواز تھیندی پئی ہئی نبی صلی اللہ علیہ وسلم دے سامݨے۔ آپ نے فرمایا، کیا محسوس کریندے پئے ہو؟ آکھیا جی، ایویں لڳدے جیویں آسمان میݙے سینے تے آیا پیا ہووے۔ اللہ موت دی سکرات کنوں بچاوے۔ مرݨا سارے، اتھوں گزرݨا سارے۔ دعا کر اللہ آسانی نال گزارے۔ آہدے، میݙے پترو، جیڑھے ویلے میں مر ونڄاں۔ اچھا ابا جی، ول؟ اوں آکھیا، جیڑھے میں مر ونڄاں نا۔ جی ابا جی، ول؟ آکھݨ لڳے، جیڑھے ویلے میں مر ونڄاں، میݙی لاش کوں دفن نہ کرائے، میݙی میت کوں بھا لا کے ساڑ ݙیوائے، تے میݙی میت دی جیڑھی کیری بݨے، ہواواں اچ چھوڑ ݙیوائے تے کجھ پاݨی اچ لوڑھ ݙیوائے۔ انہیں آکھیا، ابا جی، وجہ کیا ہے؟ آکھݨ لڳے، پترو، تہاکوں پتہ کوئی نہیں، ساری زندگی میݙی بے حیائی اچ گزری ہے۔ لک چھپ کے میں اللہ سوہݨے دیاں بغاوتاں کریندا رہ ڳیاں، شراباں پیندا ہم تے چوریاں ڈکیتیاں کریندا ہم۔ دنیا کوں تاں پتہ کائنا لڳݨ ݙتا ہم، پر اللہ دی نظر کنوں تاں میں اوجھل نہ ہو سڳدا ہم۔ آ میݙے پترو، میں ہݨ مرݨ والا، میں اپݨی زندگی اچ بڑے چھرے اݙائے۔ جے تک جوبن جوانی آئی، پیسہ آکڑ آئی، میں بڑے بڑے کم کیتے می۔ ہݨ موت دا فرشتہ میکوں نظردا پئے، تے اے وی میکوں نظردا پئے جو ایں میکوں اللہ دی بارگاہ اچ گھن ونڄݨے۔ تے میݙے دل وچ اللہ دا ݙر آ ڳئے کہ میں اللہ دے سامݨے کیویں پیش تھیساں۔ ساری زندگی میں جوئے کھیݙدا رہ ڳیاں، ہݨ اللہ کوں کیڑھے منہ نال پیش تھیساں؟ ساری زندگی میں اللہ دیاں بغاوتاں کریندا رہ ڳیاں۔ اوئے چوریاں کرݨ آلیو، اللہ کوں کیا منہ ݙکھیسو؟ دھی بھیݨ دے حق کھاوݨ آلیو، اللہ کوں کیا منہ ݙکھیسو؟ رات دی تاریکی اچ پیسے دی وجہ توں شرابیں دیاں بوتلاں منگا کے اپݨیاں رات دیاں پکنکاں مکاوݨ آلیو، اللہ کوں کیا جواب ݙیسو؟ سودی کاروبار کرݨ آلیو، اللہ دے سامݨے کینجھا منہ گھن ویسو؟ اوئے بدکاریاں کرݨ والیو، اللہ کوں کیا جواب ݙیسو؟ اللہ دے پاک پیغمبر دی سنت کوں چہرے توں ہٹا کے اپݨے گندے نالیاں چ سٹݨ آلیو، اللہ کے ݙر ونڄو، اللہ کوں کیا جواب ݙیسو؟ جیڑھا بندہ اپݨے ہتھ نال اپݨی ذال کوں وی قتل کر ݙیوے، اپݨے دھیریں کوں وی قتل کر ݙیوے، میں حیران ہاں، اللہ کوں کیا جواب ݙیسی؟ جیڑھا روز دیاں پنج پنج ڈبیاں سگریٹ دیاں مکا ونڄے، میں حیران ہاں، اللہ کوں کیا منہ ݙکھیسی؟ جیڑھا بندہ زندگی اچ کوئی ہک نماز وی نہ پڑھے، میں حیران ہاں، اللہ کوں کیا جواب ݙیسی؟ اڄ ڈیرہ غازی خان دی عدالت اچ جج دے سامݨے کھڑ نہیں سڳدا، شلوار بھری کھڑا ہوندے تے لتاں کمبدیاں کھڑیاں ہوندن۔ او تے میݙے اللہ دی دربار ہے، جتھاں کیفیت ہے، یوم لا، اللہ قرآن اچ آہدے، دنیا کائنات والیو، لو یفتدی من عذاب یومئذ ببنیہ، اتھاں کوئی کہیں دا کائنی ہووݨا۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ اے اللہ دی عدالت ہے۔ واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا ولا یقبل منہا شفاعۃ ولا یؤخذ منہا عدل ولا هم ینصرون۔ اللہ آہدے، میݙی عدالت ہے، جیڑھے ویلے میݙی عدالت اچ آسو، ݙساؤ کیڑھے منہ نال آسو؟ تہاݙے جسم تے کپڑے کائنی ہووݨے، تہاݙے پیریں تلے زمین تتی بھا ہووݨی ہے، تہاݙے رشتہ دار تہاݙے نال کائنا ہوسن، تہاݙے ٻچے تہاݙے نال کائنا ہوسن، تساں ننگ تڑنگ کھڑے ہوسو، گناہ کر کے آئے ہوسو تاں کیڑھا منہ چا کے آئے ہوسو؟ اے بندہ اپݨی اولاد کوں پیا آہدا، جیڑھے ویلے میں مر ونڄاں، میݙی کیری بھا اچ، میݙی کیری پاݨی اچ چھوڑ ݙیوائے، میں اللہ کوں جواب نہیں ݙے سڳدا۔ روندا وی پیا، پتریں کوں پیا آہدا، میکوں ہݨ شرم آندے، میں اللہ دے اڳوں کیویں ونڄاں؟ اللہ دے نبی فرمایا، آخر ایندے اتے موت آ ڳئی۔ تے اللہ پاک نے فرمایا، اے اے پاݨی، تیݙے وچ جیڑھی کیری ہے جمع کر۔ اے بھا، ہوا، تیݙے وچ جیڑھی کیری ہے جمع کر۔ ہوا نے وی جمع کر ݙتی ہے، پاݨی نے وی جمع کر ݙتی ہے، کیری جمع تھئی ہے۔ یاد رکھائے، اللہ کیری دے بغیر وی اوکوں کھڑا کرݨ تے قادر ہے۔ اللہ نے کیری جمع کرائی ہے، کن فیکون۔ اللہ نے آرڈر ݙتے، بندہ بݨ ڳئے، سامݨے کھڑ ڳئے۔ اللہ دے پہلے ݙسا تیں ساڑݨ دا ایویں کیوں آکھیا؟ آہدے اللہ میں تیݙے اڳے ݙر ڳیا ہاں، میں زندگی گزاری ہامی، تیݙا پتہ کائنا، کھویندا وی رہ ڳیا میں، ساکوں ول وی حیا کائنا آیا، چنڳے چنڳے کپڑے پویندا رہ ڳیا میں، ساکوں ول وی لحاظ کائنا آیا، ساکوں صحت ݙتی رہ ڳیا میں، ول وی لحاظ کائنا آندا۔ اللہ ٹنڈے ݙکھایا نی، ساکوں ول وی لحاظ کائنا آیا۔ اللہ اندھے ݙکھایا نی، ساکوں ول وی تیݙا ݙر کائنا آیا۔ اللہ لنگڑے ݙکھایا نی، ساکوں ول وی تیݙا خوف کائنا آیا۔ اللہ صحت مند بندے پنڈے ݙکھایا نی، ول وی ساکوں ݙر کائنا آیا۔ اللہ ہݨ شرمندہ ہیں، تیݙی عدالت اچ حاضر نہ تھی سڳدا۔ اللہ فرمیسی، میں ڄاݨدا تیݙے دل اچ میݙا ݙر آ ڳیا۔ کیا یاد کریسیں؟ جیڑھا میݙے کے ݙر ونڄے، جیڑھا میݙے کے ݙر ونڄے، جیڑھا میݙے کے ݙر ونڄے، اساں ول اوندے گناہ معاف کر ݙیندے رہندے ہیں۔ کیا یاد کریسیں؟ ونڄ، میں اللہ نے تیکوں معاف کر ݙتے۔ اللہ نے ایہا بات سورۃ الحدید اچ فرمائی ہے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ ویجعل لکم نورا تمشون بہ ویغفر لکم، ویغفر لکم، ویغفر لکم، واللہ غفور رحیم۔ جیڑھا ݙر ونڄے اللہ معاف کر ݙیندے، جیڑھا ݙر ڳئے او تر ڳئے، جیڑھا ݙر ڳئے۔ اللہ قرآن دے ٻئے مقام تے فرمیندے، ومن یتق اللہ یکفر عنہ سیئاتہ ویعظم لہ اجرا۔ جیڑھا ݙرے اساں اوندے گناہ مٹا ݙیندے ہیں۔ اللہ قرآن دے ٻئے مقام تے آہدے، وان تؤمنوا وتتقوا فلکم اجر عظیم۔ اللہ آہدے جیڑھا ݙر ونڄے اساں اجر عظیم عطا کریندے ہیں۔ مکدی مکاواں، اللہ آہدے ݙرݨ تیݙی ذمہ داری ہے، تیݙے اتے جنت واجب کرݨا ساݙی ذمہ داری ہے۔ ݙر ونڄ تیکوں جنت، ہݨ ولا ہک دہراواں، ݙر ونڄ اللہ محبت کریسا، ݙر ونڄ اللہ ساتھ ݙیسا، ݙر ونڄ اللہ عزت ݙیسا، ݙر ونڄ اللہ کم مشکل آسان کریسا، ݙر ونڄ اللہ روزی ݙیسا۔ نمبر 6، ݙر ونڄ اللہ تیݙے رستے آسان کریسی۔ نمبر 7، ݙر ونڄ اللہ گناہ معاف کر ݙیسی۔ نمبر 8، ݙر ونڄ اللہ اجر عظیم عطا کر ݙیسی۔ نمبر 9، جیڑھا اللہ کے ݙر ونڄے اللہ جنت ݙیندے۔ وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا حتی اذا جاءوہا وفتحت ابوابہا وقال لہم خزنتہا سلام علیکم طبتم فادخلوہا خالدین۔ اللہ دے ݙر ونڄ، میں اللہ جنت ݙے ݙیساں۔ مثل الجنۃ التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذۃ للشاربین وانہار من عسل مصفی ولہم فیہا من کل الثمرات۔ جنات ومغفرۃ من ربہم۔ اللہ آہدے ہک واری ݙر، میں اللہ تیکوں جنت عطا کر ݙیساں۔ یا اللہ، یوسف کوں کنویں وچوں کیوں بچائی؟ یا اللہ، یوسف کوں زلیخا کے کیوں بچائی؟ یا اللہ، یوسف کوں وزیر خزانہ کیوں بݨائی؟ یا اللہ، یوسف دے مسئلے کیوں آسان کیتے نی؟ اوئے، اللہ کے ݙرݨ والے سارے فضل دا مجموعہ ݙیکھݨے تے حضرت یوسف کوں چا ݙیکھ، اللہ نے ہر قسم دا فضل نازل کیتے۔ یا اللہ، وجہ کیا ہئی؟ چوہدری بݨا ݙتئی، وجہ کیا ہئی؟ وزیر بݨا ݙتئی، وجہ کیا ہئی؟ روزی ݙے ݙتئی، وجہ کیا ہئی؟ اللہ آہدے، انہ من یتق ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ اے ݙر ڳیا، ہیں واسطے اساں فضل کر ݙتے ہن۔ اللہ آہدے روزی روٹی اچ برکت چاہیدی ہے، ساݙے کے ݙر ونڄ، اساں برکت بے بہا پیدا کر ݙیسوں۔ ولو ان اہل القری آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ یا اللہ، بیماریں کوں شفا عطا فرما۔ اساں الحمدللہ اپݨا ہک مرکز بݨائے سے، چھوٹا جیہاں، میں چھوٹڑا جیہاں مرکز ہے، مرکز ابراہیم، گارڈن ٹاؤن اچ، پل ڈاٹ کے ملتان روڈ تے سمینے چوک دو جو بندہ ونڄے، سڄے ہتھ تے گارڈن ٹاؤن آندے، اتھاں فیز 4 اچ اڳوں تے ونڄ کے ذرا چوتھے فیز اچ مرکز بݨائے سے، الحمدللہ۔ رہائش وی اتھائیں رکھی سے، اوکوں انشاءاللہ اللہ آباد کریسی۔ جماعت کوں دعوت ہے کہ انشاءاللہ پرسوں والا جمعہ میں اتھائیں پڑھاوݨے۔ آؤ، مرکز وی ݙیکھو، جمعہ وی سݨو، ساݙی دعوت تے تشریف گھن آؤ، اور انشاءاللہ مرکز دا تہاݙے نال تعارف کرویسوں، تہاݙا مرکز نال تعارف کرویسوں۔ جماعت دا ہک مرکز ہے، تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے۔ لازمی شفقت کریسو، ٹائم کڈھ آسو، جمعہ ساݙے کے آ پڑھسو۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ ساݙے بھائی حنیف صاحب نے، انہاں دے دوستاں نے اے پروگرام بزم سجائے، اللہ قبول فرما۔ یا اللہ، بیماریں کوں شفا عطا فرما، مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما، پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما، ساݙا مل ٻہݨا قبول فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ جنہیں کوں وضو ہے، او صفیں اچ ٻہہ ونڄو، جنہیں کوں نہیں، او جلدی گھر آؤ، اذان تھیندی ہے، فوراً بعد ہی نماز کھڑی تھی ویسی۔ جزاکم اللہ خیر۔